نیمل خنتی خفتی زر سیار اینو نیبر ہو شٹی بس اسی وار اینو نیمل خنتی. اگر کوئی قصص غسل کیک تو غسل تو اوار اوار باقاعدہ اونا وضو بھی مرے کک. لہذا غسل عام پد دوبارہ یکا وضو کریں نہ کوئی ضرورت افک، بلکہ بعض عالمات غسل عام پد دوبارہ وضو کریں گے باقاعدہ بدعت قرار تے سنو. البتہ اگر کوئی قصص باقاعدہ فرض غسل کریں گٹیے، غسل جنابت کریں گٹیے، تینا تڑے کشے گٹیے، تو او صورت تٹی باقاعدہ اوڑ کے غلغلو خلنگ یا بامو سٹی تینا دیر شائنگ لازمی اور ضروری ہے. لہذا اگر کوئی قصص فرض غسل نہ صورت اٹی، غسل جنابت نہ صورت اٹی، تینا تڑے کشنگ نہ صورت اٹی، اگر غلغلو خل پک یا تینا بامو سٹی دیر شاغ پک یا جسمن آتا کوئی بھی حصہ یا کوئی بھی پویس اگر خشک رہیں گے، تو او صورت اٹی نہ اونا غسل مرے کک نہ اونا وضو مرے کک. انتے کہ قرآن کریم اٹی غسل جنابت نہ صورت اٹی اللہ تبارک و تعالی باقاعدہ خوب پاکی حاصل کریں گنا ننے حکم تسلے. وَإِن كُنْتُمْ جُنُوبًا فَتَّحَّرُوا.